دیوان ءِ مہمان خاص منی دوست، منی استاد، بلوچی زبان ءِ شاعر، ردانکار، سید ہاشمی اکیڈمی ءِ چیئرمین واجہ علی عیسیٰ ءَ گوں دزبندی کناں کہ آ بئیت وتی ہیال ءَ درشان بکنت۔ واجہ علی عیسیٰ۔ دیوان ءِ کماش و اسٹیج ءِ نندوکیں بانک واجہ بامری صاحب، ڈاکٹر صاحب، شمئے اجازت ءَ گنی نقش ءِ بارے ءَ مرچی انچیں گپ بوتگاں کہ من خیالا دگہ گپ و پش نہ کپتا۔ آئی ءِ شاعری سرا بانک زاہدہ رئیسی ءَ یک مزنیں شریں رنگے آئی ءِ سرا گپ جت، شاعری سرا۔ ہمے ڈولا واجہ بامری ءَ، رمضان بامری ءَ باز شریں اندازے ءَ گنی ءِ زند ءِ عکس پیش کت۔ و من اگاں واجہ ظفر کریم ءِ ستایا مکناں گڑا ناجائزیں گپے بی، پرچا اے کتاب ءِ تہا واجہ ظفر کریم ءَ وتی و گنی نقش ءِ گپ یک رملچہی تہا انچیں اندازے ءَ بیان کتگاں کہ گنی ءِ زند ءِ مزنیں تکے پدرا بی۔ و پدا منی خیال ءَ بلوچی ءِ تہا یک جوانیں رملچہ یات کنگ بی۔ ہمے ڈولا واجہ اصغر آزگ ءَ ہم آئی ءِ سنگتی حق ادا کتا، آئی ءِ پکر و آئی ءِ انداز، آئی ءِ ملنگی و ملنگی شان بیان کتگاں۔ من گنی نقش منی اندازہ ایں 74 ءَ یوسف مستی خان ءِ لوگ ءَ، اکبر مستی خان ءِ جاگہ ءَ گل خان نصیر ہمودا اتکگ ءَ، اودا یک مشاعرہ ایر بیتگ ءَ۔ من گنی ہما روچ ءَ دیست، 1974 ءَ۔ منی اندازہ ہمیش انت کہ جیل ءَ مہلوک درکاں، گڑا ہمے اے ہمودا کئے، گڑا جی آر ملا بی و بازینے بی، گڑا اودا مجلس ایر بی، گنی ہمودا من دیست شعر وانگ ءَ۔ اے ما اولی چیا۔ آئی ءَ چہ رند گنی ءِ روگ ءَ آیا مئے گورا بیتا۔ و یک مزنیں چیزے ایش انت کہ گنی بہ بی، توری ظفر علی ظفر بہ بی، اے مراد ساحر ءِ ساہگ ءِ چیرا بیتگاں۔ ظفر علی ظفر وت گوشی کہ منا کہ استیں بلوچی زبان و ادب ءِ نیما واجہ مراد ساحر ءَ آورتگ۔ ہمے رنگ ءَ مراد کہ استیں یک مزنیں برداریں یک شخصیتے بیتا، ہمائی ءَ مارا سوگات رستگاں ظفر علی ظفر ءَ۔ انی حسن علی حسن ءَ باز جوانیں شاعری کن۔ ہمے اثر گنی نقش ءِ سرا ہم بیتا۔ اے یک شریں ماحولی ءِ تہا رستگاں، ادبی ماحولی ءِ تہا، شریں فکری ماحولی ءِ تہا، بے شانیں ماحولی ءِ تہا گنی ءَ ردوم زرتگ۔ و پدا کریم دشتی ءِ سک نزیک بیتا۔ کریم دشتی ءِ جاگہ بیتا ادا گولیمار ءَ۔ کریم اتکا مدام ہمودا داشتگے۔ و ما ہر وقت شتگیں کریم ءِ گورا، ما ہر وقت گنی ہمودا دیتا و گنی کریم دشتی ءِ باز خدمت کتگے و کریم دشتی ہم باز دوست بیتا۔ کریم دشتی وتی شعراں یک کیسٹی تہا کاں، گنی ءِ نام ءَ گے، گوشی گنی گوشدار۔ یعنی انچیں نزدیکی بیتا و کریم دشتی ءِ بھی ماحول ءَ آئی ءِ نزدیکی ءَ آئی ءَ سان زرتا ضرور۔ و انچو کہ مردماں گو، و من ہم گوشاں من گپڑے سال ءَ دیستا، ادا باز گپ نہ بی، بلے ہما پکیری ءِ شان ءَ برقرار بیتا۔ پکیری ہمیشی کہ واجہ بیان کو کہ ہرچی ہستے مرچی کرچگاں، باندا روچ کہ درکئے، واجہ ہدا تئی روزی ءَ وت داں۔ اے پکیری شان ایں۔ تو ہمے پکیری شان ءَ اے زندگ داشتا و پدا سید ہاشمی اکیڈمی کہ جوڑ بیتا، پدا گوں ما سک نزدیک بیتا۔ مئے کتابانی چاپ کنگا گنی نقشے مزنیں یک دستی بیتا، مئے ہمراہ بیتا۔ و اے ہم راستیں کہ یک سکیں بے لب و لالچیں مردمے بیتا۔ و اللہ آئیا اجرا بداں، آئی سکی سگتا۔ پدا آئی جوانیں بچے جنگ بیت، اے دردوں آئی سگت، ہمے پکیری بالادا۔ وش بات۔ منتوار استاد۔ ہسٹری میکر بلوچی۔ مروچیگیں اے گلیں دیوان۔